خب درود وطن عزیز. یک آش پلاو بده است با قیمتش که جدایی نمیدونم. نه اینا خلق تاجیکستان، مردم تاجیکستان ای عبید من با کفترا را آشی سیر گوش کردم. ما گوشتوش هم دیدستی نه میگم که من گوشتوش های فقط سبزی ندارن، فقط بی سبزی. برنجوشا قطعی گوشت домашний овкот кардам имрӯз ба кафтарома. иқам гӯшт мондагӣ даст. амрам аралаш кардам, қатиш гуфтам бизананд шеррои нар. не кафтара касалай, касалай аудиалеш созаниш касалай. خلاص بگیم که اینم خیلی امروزه با کفترا را آش کردیم. آش بعد دادیم که آش میکنیم خدا خواهد. نمی روزی شنبه در تقدیر نصیبشون آش بده سیارا. این کسل مزاش نیست. هیچ کنم ما دختر نموشم در تبابت کنم. نمی خیلی امروز در تقدیر نصیبشون آش بدست میگه که چه زلیسته آش را بورد. ای گوشتوش هم بگیرین ساق کم کم. ای گوشتوش بگیرین. تشکر سوز دوستو عزیز. یعنی مقصد از این نوار روز شبگم خیلی آدما کفترا را میکشن، گندشکو را میکشن، رگت کراس میکنن، بگیم گونامو چیو دورا میکشن. کو گوداکمون هم در جمعی چیزا یاد میتیم. یعنی دیگر ما هم گندشک دیدن میدوان سنگ میگیرن. میگویی که گندشک دشمنش باشه یا دلا بیره یکم پرنده باشه دا بلوی سیم باشه او بلوی درخت باشه. اگر ای کوچه دیدم اونا در اون کوچه یکم پرنده شتگه سنگ میگیره کو رنگ اینجا سووری او است تای درخت میآید باید همون را بزنه ده کراچی. دیگه ببینید بعضن کفترها که همون از مرسدس در قیمت هست مثال میگیریم. بعضی کفترها 10-15 هزار دلار 20 هزار دلار اینترنت بزنید سهم کفتری که قیمت فروخته شدگی است میبینید. خودتون نمیخیل است دوسته عزیز. برای اما مقصد از این نوار تنها چیزی است که وطنهای عزیز پرنده را نون بتین، نزنین، نکشین، نگریزونین، ترسون نکنین. پرنده ای همو زیبی طبیعت هست. برای نمی قدر ما همین نوار را میکنم. اگر یگان خیلی بگیم یگان چیز دیگر نیست، یگان مقصدی دیگر نیست. میگن که یا چیزی خوب بمون، چیزی بمون که در جامعه در کار باشه یا وابشه نکم کارم. برای همین نواری که کرده ایستادم با همون امیدی که در جامعه ما یک کم باشه تغییر بده. در ما بولای با ما برمردن اول دوشنبه در کفتر بسیار بود. اول دوشنبه در کفتر بسیار بود. مکتبو در کفتر رو زیاد بودن. یک چیکو کردن شاو کالتا گرفته برآمده در روی امو میپریدگی جوشونه شکوفش در قبچه تقیده در رو را محکم کرده کالتا گرفته تو سهر قبچه کفتر میزدن میآوردن میخوردن. ده مو نسمم دلی وحشیم ده شاو رفته میورا غورو ده بدن کفتر رو در قشلوکو
غرودا کفترا بودن کوهودا کفترای کوهی ما داشتیم انا هم بیچاره هیچ کده زیون نمیکردم زندگی میکرد میگشتم وجود شبا میونوشون دا بند بسته بچه ها غرودا کشول شده اینم بیچاره کفترا را زده آورده بریون کده میخوردن ده میدونی نمیدم مو هم تا زدیم کو بعدی این کفترا هم گرفتن برفتن دیگه در جایی که ما نونش بودیم ما یه عمر بیچاره را زدیم ده اشتیم خوردیم نشانده گوشتوش سیر گوشتشون کم سهراد اگه بخورن نفساشون هوچ بیا ما یک کلاه دیگه شون هم بتم یک کلاه نه کلاه شون هم گرفتگیم با سهراد یک کوکاکولا از بعد یک کلاهشون میریزم میزنن بعد اوش قطعی کلاه زور میشم نمی خیلی از دوستای عزیز یعنی که ببینیم سیر کردن اوقات از زدن شکموشون سیر میرون باقی موندهش میسته با گشنش دن میان میخورن خیلی کرده بودم زدن من سیر کردن با میان با میخورن برای همین دوستای عزیز ما کوشش کنیم فرزندمون با خیلی با چیزی یاد بتیم که در بر فرزند وقتی بدن ده ما چیکار کنیم در پرنده او خود بتیم فرزند ببینه انا میگم که هر چیزی که فرزند در خانه میبینه اون را میکنه اگر شما اوقات بتیم با فرزندو پرنده در پیش فرزندو اوقات بتیم یعنی نگین که را کشتن در کار است اینو زیاد در همون خوجند موندگی است در همون مسجد که کفتر موندگی است دیگه جدا ما ندیدم دیگه کفتر دیگه کفترها را تیوخ شب کردن کشتن شاو ریسته بیتونه خونا میکردن شاو دم اینمی کفترها سر میکردن تو که همی را با قپان بخرانه تو با کم خود این قدر ما هم کبی گشنه این قدر بگیم شرایط چیم فرزندو را همی خیلی میکنیم چند تاش در غرق غلطیده مردانم با میرفتن همون کفتر قپی اما قشلوق ممای ما در پایانش در غار بود پر کفتر بود شکوف هم تنهای غروش شکوف بود کفترها الچه میکردن تخموش هم میگیریم هیچی نیابیم کو میدونی چی کو میکردن میرفتن اگر کفترها بگریزه کو تخم موندگی تخموش ها گرفته کو پرتفته شکسته دوال نمی اومدیم ده گره خونه شو برا کو با تخموش هم شکسته مفته و دوال نمی اومدن و دا موقع همی کارا کردیم بپشه دیکس ده یک آدم با همی جانور مبارزه براده برای خوردنش برای شکمش همی را سر کنده میدونین یک دیکس تیبا دسته یک ما در زندگی مثلا نخفیدم نخوردم اما دیدگی هستم شنیدگی هستم بسیار یک چند بار دیدگی هستم و بسیار شنیدگی هستم که کفتر قپی میرفتن بالای بومای مکتبا در شهرها در دوشنبه در اول کفترها بدن خوبچه میگرفتن میوردن و اما دوشنبه اومدن در رفته میگفتن ببریم کفتر قپی من میگفتم نه نمیرم خوبچه میگرفتن میوردن میخوردن سگ خوردیم کفتر خوردیم پیشک خوردن با خدا که دیگه هیچی نمو هم ایچی را خوردن مو هم قدر مرده که مبارزه بینمی ها میبره زور موندی و یا بعد همی را سر میکنیم به قپیم بخریم و علیکم السلام اومدی زلیفا این همی احوال است این همی احوال دیگه برای همو ببینید چه خشروه یلتس میکنه تنور برای چی؟ برای که زدگی سیره را ببین خشرویشه ببین بلسک میته سفیتنوی ای تنور فاسونیشه همین خیلی پرندوی زیبا را میخورن کشته توبا کن برای شکم شد پیشک خوردن ولی چیه
душанбе добшишту пишакора бирён мекардан мехӯрдам. намеша зебоиша бибинӣ, зебоиш шӯиша бибинӣ, гарини хишрӯбдайнек тозаи танош. ҳамин дӯстои азиз, ба фарзандотон ёд битен ки то ки чӣ накунад, ҳамин ҷонварҳоро накушад, хонатон обод бошад. мақсад аз ин авор танҳо барои ҳамватанон нишон додан ки ҳамватанои азиз, агар гишна мониям ҳар чизам кунӣ ку коре наки зарар ба ҳамтаи ҷонварҳо бирасонем ва кӯшиш кунем ҳамиқа паррандоам дар шаҳрҳои мо, дар кӯчаҳои мо зиёд шавад. якамаш хурда рафтам ба фикру моли наёмадам, бо ними дигаш наёмад. сераи сағрҳо куҷоида задестанд, ё ҳамин рӯзи дуроз худоӣ ба худоӣ мегарданд, ҳамин туй ба худоӣ куҷоида чизе боша мегарданд, ё куҷоида рафтан заданд, ягон ҷо ягон худоӣ пудоӣ боша задан омадан инҷа. ине сарёш бо мегзара ай пешат. чизи Раҳмонов, стилои чи Раҳмонов, либосои миллии Раҳмонов қатъи мегарданд иҷада, либосои миллии Озода қатъи, либосои миллии Раҳмонов қатъи мегарданд. дар бораи либоси миллӣ ама Раҳмонов мега либоси миллӣ, аз кадом миллӣ ҳарф мезана ман намефаҳмам. либоси миллира ҳар замоне алишидагӣ аст. биё либоси миллии тоҷикиро мегирем, мегардем, бармегардем ба ҳамин либоси ҳақиқии миллии тоҷикӣ. як латача дар ҳам куношон бастагӣ буданд, дига истешли блич буд. ҳам миллӣ буд охир замоне. ҳамин миллӣ ҳам иваз мешавад, замон ба замон омад. анаҳа омад ятак дигаш. ина Раҳмонов либоси миллӣ, ҳам миллӣ ки худат мехоҳӣ гузаштаи пеша. дидӣ? либосҳо иваз мешавад. ҳамин миллӣ ҳам чандин бор иваз шид рафт. ҳар як поколение ба рости худаш як либосе бигӯем ки чӣ дорад, мо интихоб мекунем. Об ина омадест санос доста. анаҳа хеш дар бораи Раҳмонов ҳам омаданд дӯздако. так что ина либоси миллии Раҳмонов гузашта. то дарзи кунш ҳаме то ай пешет мегзара. ҳамин занакош да бачаҳош хубай ки то зонура ина Раҳмонов бибин велосипедай кесте. либоси миллӣ гузашт рафт. айда бо шуш ба обрӯтар пӯшида ино я тайдия гузаштаеста Раҳмонов либоси миллӣ анакоз нишон либоси миллӣ Раҳмонов озинаҳа мегзарад. ана либоси миллӣ тарафа диди Раҳмонов либоси миллира диди? анаво либоси миллии Раҳмонов дарзи кунуш метавад бибин. ҳам миллии худта худат мепӯшидагӣ либоси Раҳмонов. ҳоли коли сӯзе ҳоли бегаҳ шава ку ҳар як либоси миллии Раҳмонов мебирояд. инаҳа бо омад. ина братишка омада. ин сағрҳо куҷои дига дар хӯрданӣ рафта буданд ё чандта адрес доранд ба фикри митари чандта мавори инсоно ёда нон метаранд. ҳатто адресҳо доранд мераванд гум мешаванд бо миянд. чанд адрес доранд сағрҳо мегарданд хӯрдан.
یا زنده باشین اون اولاد رحمانوف در طرف انا غیج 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 دارن و هم یا همه دزدن میگریزن یا همه دزدن میگریزن این یادش پشتی درخت ها گشتیست این اولاد رحمانوف از اونها این اولاد رحمانوف این دزدیدنیه یا دزدی کرده است اومده نگاه این اپا گرفت گرفت این پر اولاد رحمان پدیدی گرفت یا همه گره میگریزن اینه زدن ای اولاد رحمان فاوری رحمان فهم اول دا گفت یه عکا دارم گفت گوره ببینین چقدره رحمان فهم اول دا گفت یه عکا دارم تراکتور گوره دیگه من خیش تبور ندارم بعد ما پراست تکو رحمان فقط قصر فکر کردیم که دلشی یا نمیزوین گفتیم که یکی زویدن در اومدن اگر فکر نمیکنی که فدان الله دی هفته دیگه دخته دورا میزویه این بوار که گفتی همون گپا نیمی تاجیکستان دیگه رحمان فوش نه همون مایجورا گرفتن خونه سختا ای گوشتاش بگیرین سقرا ای گوشتاش اینه ها آمدن خیش تبرو رحمان فهم طرف نمودن خلاص دوستای عزیز سلامت سربلند باشید چیز تردوشی بدی حق تمام اینها آمدن سر کردن اولاد رحمان بیا جای جمع بخیزم که 2 سکوند همه را توز نمیکنند توقع را شوشته لیسیده پول نیروز که میگریزن میرم ها اون همونجا اجداد دارن بس که من شیطگی هستم در اینجا قدر غیرت نکردیستن نزدیک شود نه دیدیستین اجداد دارن های دو اینه یتش در پشتی درخت بجوی دد تش آنها گرفتن همین اودان به جنبا میگریزن بود اونها یتش اومد اینه ها این کدامیش باشه اسماعیل باشه نمیدونم کدامیشه این بسیار نزدیک میشه و آدمو دا اسماعیل هیا این هم اسماعیل دست دوسته عزیز زنده باشه خدا نگهبانتون باشه کامنتور هم نگاه نکردم راسته کدام نوشته باشید یک جوان تشکر بنویسید دلش کوشش کنید فرزنداتون را تربیت کنید برای تن همین پرنده ها را نان دادن یعنی که کشتن شاید یاد نتین التماس کاری کنید نکشنش پرنده ها را پرنده زیبایی طبیعت است چند قبیشه باشه هم قدر زور است و قانون برودیم برای کشتن پرنده جزا در اروپا جزای برای کشتن پرنده اشتراف میکنن خیلی نخوندم مخی کامنتاری را ای بولو خونده بیام ها خود دمی نویسی شو همون فعل تا نپارتافتی همی در او و دلیت میکنی خوندم کامنتاری را چکو کنم دلشه زنده باشین همینجا خیرخش میکنیم دوستوی عزیز سلامتی و سوزای تشکر اینه کفتر منو اون دادیستم پرنده ما اگه هر روزی را نوار کردن نمیتونم برای همو بعضا حالاتو یک نوار میکنم بیشا وقت نون میتونی یادم از هر دستکی
اینا امروز در تقدیر نصیبشون آش بوده از برنجشون دا آورده که یک آش بزنن یا گوشت انداختیم با درونش تفتیم با مزه تر شود. یکی سبزی نبود که سبزی سبزی میدوزید کمی دیگه سبزی بزنن. امروز تشکیلی اوش زدیستن اوش تشکیلی رو نمیبینی اوش سیر گوشت بینه نزدیک کنم اینه ببین اوش زدیستن اوش شیرای نرن. امروز کفترم دا اوش کردم برنج گوشت قطعی بسازی اوش بسازی کردم. بچه بیا اوش دم اوش با ارسی کولا کوکاکولا ارسی کولا اوش هم میزنن یک کلای دیگه شرمت میزنن یا نوسی دیگه شرمت میکشن میروند تمام یا نوسی دیگه شرمت میزنن تمام میروند. میروند در بالای درختاشون میشینن ذکر میکنن بعد یا پرنده هم ذکر میکنن. ما همین خوردنوشون هم میبینیم راحت میکنن در خیلی بالا یک دیگه ریشت هم میده و ایسوسه این خیشت برای رحمان فرادین اون هاش مایده که نمیدن نو تولد چی دیگه به نزدیکی ها کفتر هم ایچی را میزنن کفتر رو نوس هم میزنن بعضا وقتا پوف هم میکنن سوف هم میکنن. اما چای کفتر هم جانوری زنده یک فقط دل در قلبشون میتپه یا هم همون پای زندگی هست. اوشیس اومد رحمانوف ببین میدزده خشت بر رحمانوف اومد بگو اوپا اوزی میدزده میگریزه اوهو ست اومدن ای باید تنه دو تا سه تا را بالا با بالا میکنه میدزده دزدی سر شد. رنگی سالای 90 شد نه اول خلق بود اینه ها ببین دو تا سه تا را گرفت دهنش دای نه اینه کسافت. رنگی سالای 90 شد اول خلق بعد اولادای رحمانوف اومدن اولادای رحمانوف اومدن خیلی میدزدن این را ببینیم. سالای 90 هم خیلی بود اول خلق میخورد یعنی که خلق بود زمین هم از خلق بود همش از خلق بود اینه را ببینین نه دهانش پر گرفت. بعد اولادای رحمانوف اومدن بعد دزدی سر شد اونا رنگی نو بود این نمیجا موزی رنگی سالای 90 شد اول کفتر بودن با اولادای رحمانوف اومدن دزدیدن گوشتوش دزدیده رفتن برای اینجاش نمیخورن زنده باشین دوستای عزیز همینجا بگیم نو را با پایان میرسونیم سلامت سربلند خوب باشید و کدامید خیرانشون چیه؟ добре زنده باشین دوستای عزیز. من میدونم تلفن خودت خیره